ڪنڌڪوٽ رليف ڪيمپ تي ترسيل برسات متاثرن جون دانهون، انتظاميا طرفان ڪا به سهولت ناهي ڏني وئي. متاثرن جو چوڻ هو ته انتظاميا اسان کي ايترو ته راشن ڏنو آ جو اسين سمجهون ٿا ته اسان جي تذليل آهي. متاثرن اعليٰ اختيارين کان مطالبو ڪندي چيو ته نوٽيس وٺي راشن ۽ ٻيون سهولتون فراهم ڪيون وڃن. وڌيڪ متاثرن ڳالهائيندي چيو ته. انهن جا ڇڙو هي پئي ڏس پچي پيا آهن کارس آ اها آهي ماڻهو جا ڪا شيء نه بغا. مڇرداني آ ڪا شيء به ناهي اچي ڀلي وزٽ ڪندا ني ڏسن ٻار اسان جا مڇر ۾ پٽجن ٿا نه روشنداڻي آ نه راشن آ نه ڪي ڄاري به آهي مڇر کائي آ نه ڪو پکو به آهي ڪا سهولپ ناهي اسان کي. ڪجهه سهولت ڪونهي ابا نه مڇرداني ملي آ نه لوشن مليو آ نه ابي کي چوان اسان کي ڪو خوراڪ مليو آ نه اسان کي تنبو مليو آ. ڪجهه به نه مليو ابا اهي چانورن جي ڦڪي تي ويٺا آهيون. ڪجهه به اسان کي ڪا به سهولت نه ملي آهي، رکا چانور اچن ٿا جيڪا اسان جي منهن ۾ لڳن ٿا، باقي ٻار مڇرن ۾ پٽجن ٿا، سرڪاري دوائيون اچن ٿيون جيڪي اهي به ڪنهن ڪم جون نه آهن، اسان ڊي سي صاحب کي اهو عرض ڪيون ٿا ته اسان کي چانور توجه نه کپي، اسان کي راشن ڏي، ڪئمپ ڏي، اهو ٽينٽ ڏي، اسان پنهنجي گهر هليا وڃون، اسان کي گهر جي ڪا به اميد ڪري، اسان کي گهر هلي اسان جي ڏسي ڪيڏو اسان مجبور ويٺا آهيون. ملي ٿي ڪنهن کي چانور کائي کائي نڙيون پيون هجن ٻارن جي ننڍن جا وڏن جا پاڻي جو فراس ناهي اڳي ڏينهن بجلي بند ڪئي وئي آ ڏينهن رات بجلي بند آ وري اهڙو ڪو ڪنيڪشن ڪڍايو ته ان ڪنڊ کون بجلي کي باهه لڳي سڄا ڪمرا ارٿ ٿيا پيا آهن هاڻي به اچي ڪري چيڪ ڪرن ته باقي بجلي اچي ٿي ڪمرا ارٿ آهن.